السلام عليكم يا اول زوال ولا عزول فلاش. بون ميرسي بور لا ريبونس تاع لي فيديو هذو اللي عطيتهم لي. جي اونفي نعاود ندير لك اون اوتر فيديو باش نعاود نهضر بور تو ريبوندر انكور باسكو لو سوجي هذا سي فري كي لي ان بو bon, il est complexe et des fois il n'est pas facile aussi à le comprendre, mais t'as qui a vécu donc la situation هذيك tu la comprends. Bon d'abord نقول لك يعطيك الصحة و j'aime beaucoup نحب بزاف les vidéos تاعك parce que la façon comment tu vois les choses, je m'identifie bien avec ta vision. يعني avec ta façon de voir les choses et je te remercie justement pour le mot avec crédible. Exactement, tu as trouvé l'expression crédible, c'est ça, c'est exactement ça. Bliknta, avec ton accent algérois, avec donc ton caractère algérois, tu peux transmettre le message plus que mieux que Wahed li a un peu l'accent kabyle. Parce qu'elle a déjà par exemple, ben, je parle arabe, mais j'ai peut-être un léger accent, j'ai un accent kabyle chouïa, mais derrière ma façon de parler, on sent le kabyle hadak. Et comme tu as tout expliqué, la propagande hadouk li kent dir le etc., elle a fait que les gens ils ont une barrière devant ce qui est kabyle. Hein. Ou donc ici ça existe toujours, hein, ça existe toujours. Hein. انا واحد اخترنا واحد هنا في الانترنت bah, c'est un jeune, donc je crois qu'il a des problèmes avec lui-même. Parce que قلت السلام عليكم ولا السلام dans une dont j'ai fait un commentaire وين قلت السلام وريبوندي لي قال لي واش تقول السلام راك تمسخر بينا ياك انت قبايلي انت كريتيان ولا انت اتي كيفاش هذا راك ما تقولش السلام alors que tu le penses pas dans ce sens اللي غرد لي شغل سبني كي قلت السلام سبني قال لي انت قبايلي ما تقولش السلام. بون خلينا de toute façon le sujet هذا c'est vrai que نتايا qu'il a vécu, tu le comprends et tous les gens qui ont vécu هذا le comprennent. Ceux qui n'ont pas vécu la situation هذه ما يقدروش يفهموك. C'est-à-dire qu'avec le problème هذاك il a créé tout des problèmes d'identité que les gens donc se sentent pas dans leur identité à l'aise, ils sont obligés d'emprunter une autre identité ou là يلعبها ou là je ne sais pas. Je vais te raconter justement un exemple aussi, parce que c'était pas seulement que chez les Kabyles. Hein. واحد الخطرة j'ai connu واحد, il est de Tipaza, donc ouais, c'est un chinois, mais qui ne parle pas ta chinois, donc il s'est arabisé. Mais c'est le nom de famille تاعو, il portait un nom donc qui s'appelait Riles ou les Rilesen, je ne sais pas. كان يقول لي كنت جلي كوني هو يتكلم العربيه يقول لي دي فوا يقول لي انايا انا جو سوي بربر يحكي لنا مازيغ باسكو سي كو حنا بلي كابيل اون تيان بيان بوكو ليدونتيتي هادو مالوك ما فتي بازا donc ils sont en train de reconstruire ou là il y a certains des gens donc là où il essaie de réactiver avec l'identité donc après tous les événements donc la Kabylie qui m'a قلت نتايا donc كاين بزاف لهم يقولوا les berbères donc ils disent on est berbère même les arabophones il y a certains qui disent donc on est berbère alors que ça n'existait pas exactement كما قلت. انا قلت لك هذا كان يقول لي دي فوا يقول لي انا عندي اسم امازيغ جو سي بربر او دي فوا يجي يقول لك قال لا خلينا من البربر هذاك alors des fois يقول هاك يجي des fois يقول هاك donc si tu veux il était avec lui même pas en accord خاطر يقول لك des fois يقول لك انا امازيغي pour se dire بليك pour donc il essaye de tenir il essaye يوقف في ليدونتيتي تاعو ودي فوا يقول لك لا خلينا من الامازيغيه هذه دونك سي تي فو شغل كي اللي عاد يحس روحو ظلم روحو tu vois. Et ça crée un problème d'identité, un problème psychique d'identité في العباد هذوك. هذا البروبلème هذا les autres les arabophones ne peuvent pas le comprendre, mais toi qui as vécu ça tu dois bien me comprendre. هذا درك c'est un exemple اللي حبيت نعطيه لك يعني pour te dire que même تموك في Alger c'était ça hein. D'ailleurs بكري donc les choses ont changé donc bien sûr comme قلت donc ils se disent plus normalement on est berbère alors que Bekiri non c'est pas ça donc, regarde par exemple les chanteurs تاع بكري كابيل ما كانوش يغنوا بالقبائليه
غير quelques chansons peut-être juste une ou deux chansons غناو هكذا كاع دوك لي شونتور تاع الشعبي كي بالي توس لو كامل كيما الحاج محمد العنقي لا بالي القبائليه الباريك افون يتكلم العربيه وغنى غير زوج دو شونسون. وشوف كان دركا ديرنييرمون واحد نيجيريان عنده البسودو نيجيروا بسودو رايق. باش تشوف هو نيجيروا ارابوفون قال لك il a fait une vidéo sur arabe kabyle ومنا etc. وقال لك قال il a parlé justement des chanteurs هذو تاع الشعبي قال لك بلي كيما الحاج مثلا بلي كوم كوا لي سون توس اوريجينال قبايل كيما الحاج اوسي قبايلي قال لك الباري كمام غنى بالقبايليه سول كي ما شافش بلي غنى بالقبايليه باسكو غنى غير دو شونسون حنا بلي كابيلون سي تو سكي لا شونتي اون كابيل بصح لي زالجيروا كان ما على بالهمش. الوغ سي لو ميتر دو لا شونسون يعني باش تشوف كومون كيلا ايتي هاد القبايليه دونك في الجي اللي تي ميز دو كوتي. ولا نعطي لك ان اوتر اكزومبل الحسناوي الشيخ الحسناوي كي ان ماتر اوسي سي ان ماتر سي ان ماتر بور موا كوم العنقاء. بكري ما كانوش يعرفوه لي زالجيروا ما كانوش يعرفوه parce que il chantait en kabyle donc il n'était pas important, il n'était pas quelqu'un qu'on va écouter puisqu'il chantait en kabyle. Alors que donc avec tout ce qui s'est passé dans les événements là où ils ont plus de respect pour plusieurs raisons, pas pour la raison quand les mouvements culturels تاع Mazirt ils se sont imposés dans beaucoup de domaines, donc il y a plus de respect. donc ولاو يسمعوا القبائليه دونك كيما شونتور كيما الحسناوي بكري حنا في لاكابيلي ما كاينش اللي ما يسمعش الشيخ الحسناوي. دوك لي زالجيرمون ولاو يعرفوه يسمعوا له سورتو لي شونسون هذوك تاع العربيه تاعو سورتو كونت ils ont été repérés par عبد المجيد مسكود بار واسمو هذاك اللي مات الله يرحمه جو مرابيل با لي غنيه الشمعه عاود لي شونسون تاعو. و بي داغنو ميم واسمها نسيمة شعبان لا شونتي دي شونسون دو لوي دوك ولاو يسمعوا له هذه. دوك سي بور دونو اخر باش نقول لك باللي كوم كوا درك سي ديفيرون. و بور انكور بور الي انكور بلو لوان بكري يعني افون في لي زاني 70 ولا ماشي كان سيتي با كان اونتر هذا كابيل والعرب ولا كابيل الجيروا منا سيتي كاع الجيري كانت ريجيوناليست ماشي ريجيوناليست سيتي لو سيستيم اليتي كوم سا. باغ اكزومبل حنا بكري ما كناش نسمعوا الموسيقى اللي تنسمع في الغرب. دوك ميزا بارك هذوك كيلك شونتور هذوك اللي معروفين كو سوا في المالوف ولا جو نسي با مي هذوك لي ميوزيك هذوك كاع ريجيونال ما نكونش نسمعوا لهم. انا نقدر نقول لك باغ اكزومبل لا ميوزيك تاع المزاب سمعت لها بور لا بروميير فوا جوستومون نهار ولاو تقبلوا الامازيغيه اللي سمعت جو نسي با انا بور لا بروميير فوا سمعت لها هنا في الالمان باسكو كنت في الجيري ما كانوش يجوزونا الموزيك تاع المزاب باغ اكزومبل. الور سمعت انا هنايا سيتي في لي زاني je crois que les années 2000, hein, 2003 ou 2004, parce qu'avant je n'avais pas la télévision algérienne, ils se mettent pour la première fois une musique mzab. Alors que l'Algérie, ما كنتش نسمعها. ولا par exemple بكري même la musique مثلا تاع الغرب في وهران كيما درك يسمعوا كاع الراي لا ميوزيك تاع الجيري نيمبورت ان كالجيري يسمع توت لي ميوزيك دالجيري. بكري ما كانش هكذا. بكري مات لا ميوزيك كابيل تقدر تشريها غير في لا كابيلي بوتيتر في الجي شويه. لا ميوزيك تاع الغرب هذه فين هذاك في لي زاني 70 ومن قبل تقدر تشريها غير في الغرب. ما طقش انا في تيزي وزو بكري في لي زاني 70 عمري شفت انايا ان ديسك تاع شونتور من وهران. الوغ دروكا وين تروح تلقى الراي بارتو هذه يعني باش نقول لك بلي كوم كوا لي جون دروكا تفتحوا انكور بلوس اي سورتو هذوك لي زيفينمون كاع لا كابيلي ايزون انكور في بلوس دوفرتور. وبكري بكري سيك ميم لي بربر اونتوري زيتي ريزيرفي ستادير درك مثلا الشاويين والقبائل بكري كانوا ما كانوش يتدخلوا هكذا بيناتهم باسكو تالمون ايزيتي اوبريمي تالمون كيزيتي هذيك لا بوليتيك هذيك دارتهم دارت هذيك لا بروباغوند هذيك تاع بريميتيف كيما سميتها نتايا كي سون دوفوني تري ريزيرفي ميم اونتر ميم لي بربر اونتر باغ اكزومبل ما كانوش يتزوجوا الشاويين والقبائل كيما دروك
بكري سيتي با بوسيبل قبالي عطي بنتو الشاوي ولا لو كونترير. هذه اونتر بربر ماناش نهضروا دوك على اونتر عربي عربوفون بربر. دونك نزيد نكمل لك une deuxième vidéo. Je vais faire une suite.